السلام عليكم ورحمة الله. إذا اليوم مع l'univers الأولى إعدادي la page 35. Donc toujours avec les nombres relatifs يعني أعداد نسبية. Donc ندوزو مع l'activité 4. Donc voici la coupe d'un relief. Donc عندنا هاد الرسم المبياني هذا. Donc لاحظتوا كل بوان كاينة في واحد المكان معين. Donc à l'aide d'un nombre relatif donne l'altitude ou la profondeur de chacun des points A, B, C, D إلى آخره. Donc هنايا مثلا A. Donc A جات 200. Donc j'écris. Donc A 200. B. Donc B 400. C. هنايا إلا شفنا مثلا هنايا 200. 200 هنا كاينه 400 وكاينين 4 البارتيات. الفرق بيناتهم هو 200. دونك بين 400 و 200 كاينين 4 بارتي. دونك هذيك ال 200 نقسموها على 4 هي 50. اذا كنمشيو بال 50. دونك هنا 200 250 300 350 400. دونك هنايا جات هي في الثالثه. دونك هنايا 200 250 300 350 يعني كنزيدو بال50. بالنسبه لدي دونك دي جات في 600. بالنسبه مثلا ل دونك جات في 0. اف جات في 400. هنايا لاحظوا اف جات في موان 400 لان جات هابطه على الصفر. ها هو الصفر. دونك بالنسبه للجي هنايا جات وسطهم تقريبا. دونك هنايا الا قلنا 3. دونك هنا جات هنايا. دونك هنايا 200 250 300 350. دونك نقدروا نقولوا 300 موان 325 لان ما جاتش واصله لسميتو موان. تري بيان. دونك اش دونك اش جات في هاد لا لين. دونك موان 200. بالنسبه ل اي دونك اي جات في موان 400. بالنسبه للجي دونك جات في موان 600. بالنسبه لكا موان 800. بالنسبه لال بحالها موان 800. Très bien. Donc maintenant classe ces nombres du plus grand au plus petit. Donc là بغينا le plus grand غنشوفوا اللي طالعه بزاف هي دي. دونك دي شحال عندها هي 600. دونك غنديروا 600 من le plus grand. دونك 600. اللي تابعها هي بي. دونك 400 400. من بعد كاينه سي يعني 350. من بعد كاينه ا يعني 200. من بعد كاينه او يعني 0. عاد اش لان غندو جايين من الكبير للصغير. اش يعني موان 200. من بعد جي يعني موان 325. من بعد اف و اي بحال بحال. دونك اف و اي موان 400. من بعد اف و اي كاينه جي يعني موان 600. ومن بعد كاينه كا و ال يعني موان 800. دونك من الكبير للصغير. اذا انا لاحظتوا شنو كيبان لكم بالنسبه لي نومبر نيجاتيف يعني هادو معروفين الكومباريزون ديالهم. 600 كبر من 400 كبر من 350 الى اخره. ولكن في نيجاتيف لي نومبر نيجاتيف لاحظوا موان 200 كبر من موان 325. اذا لاحظتوا لا حيدنا الموان مع الموان 200 صغيره. ولكن ملي كندخلوا الناقص كتولي 200 كبيره. اذا هنا شنو غنستنتجوا باش نعرفوا شكون اللي كبير من في لي نومبر نيجاتيف؟
هو اللي تيكون قريب من الصفر. دونك لاحظوا مثلا هنا اش هي اللي قريبه من الصفر، دونك هي اللي جات كبيره فيهم. موان 200 هي الكبيره فيهم، واللي بعيد من الصفر بزاف بحال كاو ال بعاد من الصفر، يعني موان 800 هو الصغير. دونك اللي قريب من الصفر هو الكبير، اللي بعيد من الصفر هو الصغير. Donc l'activité 5, donc il y a quelques heures, elle faisait moins 8 degrés Celsius et depuis la température a baissé de 5 degrés Celsius. Donc quand la température fait moins 8, 8 درجات تحت الصفر، و baissé يعني انخفضت ب5 درجات أخرى. Donc à l'aide du thermomètre ci-dessous, trouve le résultat de moins 8, moins 5. Donc هنايا لاحظوا moins 8, moins 5. دونك كانت في موان 8 هنايا، كانت في موان 8 ونقصت 5 درجات. دونك هنا نحسبوا 5، دونك 1 2 3 4 و 5 هنا. دونك غنشوفوا لابسيس ديال هاد البوان هادي شحال. دونك موان 8 موان 9 موان 10 موان 11 موان 12 موان 12 موان 13. دونك c'est-à-dire موان 13. Très bien, maintenant, B, de la même manière, trouve le résultat des soustractions suivantes. Donc 2 moins 3. Donc بنفس الطريقة، la même méthode. Donc عندي 2 غنقص منها 3 درجات. Donc كانت 2 هنا غنقص 3، ها 1 ها 2 ها 3. Donc ولات في moins 1. بالنسبة ل 4 moins 8,5. Donc la même manière كانت في 4 وغنقص 8 et demi. Donc كانت في 4 غنقص 1 2 3 4 5 6 7 8 et demi يعني نصف. إذا نشوفوا لابسيس ديال هاد البوان شحال. دونك موان 1 موان 2 موان 3 موان 4 موان 4,5. Très bien, maintenant la question C. Donc calcule moins 8 plus moins 5. Donc نحسبوها. Donc هذا B وهذا B وهذا A. Donc moins 8 plus moins 5. دونك هنايا سبقني حسبناها ولا نعاودوا الطريقه. دونك moins 8 plus moins 5 c'est-à-dire عندي هنايا نيجاتيف نيجاتيف. دونك في لاديسيون ديما نيجاتيف نيجاتيف راه يعطيني نيجاتيف، وهادو غنجمعوهم 8 plus 5 13. وبيان نديرو بهاد الترمومتر هذا. كانت في moins 8 هنا ونقصت ب5 درجات، نقص 5 درجات غتلقى moins 13 يعني moins 13. Donc compare le résultat avec moins 8 moins 5. Donc هنايا قارناها لا كومباريزون مع هاد لو ريزولتا هادي عندنا le même résultat. Donc on a le même résultat. Très bien, maintenant donc هنا que constates-tu؟ إذا ماذا تلاحظ؟ donc je constate que donc هنايا هاد الكتابة هادي هي هاد الكتابة هادي. donc je constate que moins 8 moins 5 راه هي moins 8 plus moins 5 plus moins 5 تحقاش حصلنا على le même résultat. Très bien, maintenant D, cette règle de calcul convient-elle pour les deux soustractions de la question B? Donc هنايا بالنسبة de la question B هادي وهادي واش هاد لا ريغل هادي de calcul convient-elle pour les deux؟ دونك هنايا وي بالنسبة لهذا نقدروا نديرو لا ميم méthode. Donc بالنسبة ل D donc oui. E, à l'aide d'une calculatrice, vérifie cette règle pour les deux soustractions suivantes. Donc هنايا نتوما تقدروا ديروها بالكالكيلاتريس. هنا نديروا الطريقه ديالنا باش نتعلموا لها نيت فرصه. دونك موان 7 موان 3. دونك كما قلنا ديما في سوستراكسيون غنحتفظوا بالاول غترجعوها اديسيون، ولكن هنا غديروا لوبوزي يعني المقابل لوبوزي.
من بعد ملي كيولي عندي لاديسيون دابا لي بلو لوان على الزيرو هو اللي كندير ليه اشارته. دونك 7 ولا 3 شكون لي بلو لوان هو موان 7. دونك موان و7 نقص منها 3. دونك هنايا 10 10 موان 8,5 بنفس لا ميثود. دونك الاول كنحتفظ به هذا كنرجعو اديسيون وهنا كندير لوبوزي. هنا عندي بلس بلس سيتادير غتكون ديما البلس وغنجمع. اذا لاحظتوا الا كان لو ميم سين عندهم نفس عفوا سين ديفيرون راه كنطرح 7 نقص منها 3. ولكن الا كان لو ميم سين بلس بلس كنجمعهم. دونك كانوا بحال بحال في لي سين ديما جمعوا. الا كان ديفيرون طرح. والاشاره اللي كنديرها دائما ديال لو بلو لوان اللي بعيد على الصفر هو اللي كتكون اشارته في لا ريبونس. دونك هذه بالنسبه ل او. Très bien. F recopie et complète la phrase. Donc, pour soustraire un nombre relatif, on ajoute son opposé. Donc, باش نقص ندير الطرح ديال واحد لو نومبر relatif يعني عدد نسبي plus ou moins كنضيفو on ajoute son opposé. كنضيفو l'opposé ديالو. Bien l'activité 6. Donc, ce tableau donne des informations sur des équipes qui ont participé à un tournoi de football. Indique par un nombre l'information manquante sur chaque ligne. Donc هنايا عندنا هاد لو طابلو هذا من طبيعة الحال هذا خاص بالكرة بالفرق. دونك هنايا هادي مثلا واك بوت ماركي ماركاو 7 البيوت، بوت انكيسي استقبلوا في المرمى ديالهم 5 البيوت. دونك ماركاو كثر من استقبلوا، ماركاو 2 بيوت زايدين دونك بلس 2 زايدين. هنا بالنسبة لهاد المات البيوت ماركي ماركاو 5 وتماركاو عليهم 7 ديال البيوت، اذا تماركاو عليهم 2 بيوت قل من اللي ماركاو دونك موان 2. بالنسبه لهادو مثلا ماركاو 10 وتماركاو عليهم غير 2 دونك زايدين بلس 8. الفرق ما بين 10 و 8 زادو ب 8 البيوت. بالنسبه لهادو ماركاو 1 ولكن تماركاو عليهم 5، اذا بقاو خاصينهم 4 باش يقادوا الكفه. بالنسبه لهادو ماركاو 8 ولكن عندهم بلس 1، اذا شحال تماركا عليهم باش تبقى بيت زايد، اذا تماركاو عليهم غير 7 باش يبقى بيت زايد كفرق. بالنسبه لهادو ماركاو 8 وعندهم بيت ناقص، اذا تماركاو عليهم 9 باش يكونوا ماركاو 8 وتماركاو عليهم 9 يعني عندهم بيت ناقص. دونك الى هنا انهينا الصفحه 35. اتمنى ان تكونوا قد استفدتم، والسلام عليكم.